dem nach die Gersam. Beroch mit dem nach die Gersam. Beroch mit dem nach die Gersam. Beroch mit dem nach die Gersam. Beroch. Zoom, zoom. Ba. لا بروح بالدم بديك احمد شرار. وقوا. كلها زوم. يلا طلقة بطلقة ونار بنار من حي احمد جرار طلقة بطلقة ونار بنار من حي احمد جرار حلالب حلالب هامو على دايشيلين هامو يلا عيد عد من وراي حلالب حلالب هامو على دايشيلين هامو يا مزدين هامو يا كوكسينال هامو يا خيال هامو يلا يلا عيد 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 اسمع كس سمك يا محتل يا شامت التم التم العباش ضحى بدمه يلا بالروح بالدم نفديك يا اقصى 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 هاشي هاشي بالروح بالدم والله عدونا انت قلم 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 دلتي بالروح قلم مانستر نبديك يا دنيا قلم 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 يعني كلم تعال من هين ولد